حاضر میفهمم که در زیر اون نقاب کی رو پنهان میکنی جنگاور. تسلیم شو. تسلیم شو. مورچه گورسپا چی فکر کردی اینجا رو ها؟ نیویورک؟ بچه بکش نقاط کو بینم کی تو؟ نقابت رو بکش. نقابت رو بکش. بکش میگویم. با تو میگویم بکش. باز یگان دیوانگی نکنی. لبای جناب فدایی ها رو دعوت کن. جناب آنها مثل سایه هستند. در کجا چخل زندگی میکنند هیچ کس نمیداند. چخل آنها رو میتوانم بینم. فدایی ها در تاریکی زندگی میکنند. آنها همه سخنها را میشنوند. تو با آنها چیزی بگو که با آنها معقول شود. آنها تو را مییابند. فهمیدم جناب. فدایی ها تا صبح نبیرم رو به نزدم میآورند. جنگاور و کلته کلاس میمورند. نبیره سقراط اینجا زندگی میکند؟ اگر سقراط تکرارا به اینجا هجوم کند چیکار میکنیم؟ تو پروانه کوچه جانم، من همینجا هستم. بس کن ترسونچک. تو آدم های سقراط رو بینی جزیر کرده به زیر دیوان پنهان میشوی. شما پروانه کنید خانم تولین، من باشم آنها به این خانه نزدیک نمیشوند. اما تو در این کار دخالت نکن میلش. اما خانم میلیز محافظی ضعیف را نمیخواهد. با کمک خدا 24 ساعت بر ضد همه خطرها در پایم راست هستم. زهرا اطمینان داری که با نفر خانه‌دار میشوی که کودک دارد؟ بله اطمینان دارم. آخر زیا خودش از دختر داشتنش خبر نداشت که من از او خفه شوم. علاوه بر این عشقم نسبت زیا صمیمی است. برای او شده غرورم را زیر پا میکنم. وای بهترین. تو در حقیقت به او عاشق هستی زهرا؟ یعنی من میشدم این خیل کارو هرگز قبول نمیکردم. میکردی جونم. کار خوب شد. زهرا دیگر با حامله‌داری سرگردان نمیشود. کودکی تیار در حال خانه دار میشوند. خدا میدوند این کلتکلز باز چند کودک دارد. شما پروا نکنید. آیسته آیسته همش معلوم میشود. زهرا جان با این سخنها عادت کنی خوب میشود جانم. سفسطه نگرسنم. پدر جان بابایم خواهر نشود. آخر ما از بابایم نپرسیده اینجا آمدیم. سقراط لعنتی، پروا نکن سومن. بابایت را زنگ زده میگویم. تشویش نمیشود. باز یگان دیوانگی نکنی. نقابت را بکش. نه پرانم بشرف هستم. او را پرانل گرفته ایستاده است. مرا
را گوش کنید. در کوچه بعدی راه بنده. ما از پسش میرویم که او را دستگیر کنیم. زود باشید. بچه حرکت کنید. هوا کشا. زورا جان، کی بس تو من میگویی که این زن مادر حقیقی اون نیست جانم؟ تو ببین آنها مثل یک اویلا شدند. مادر جان پدر جان شما دیگر جدا نمیشوید. همین خیال پروا نکن جانم، جدا نمیشویم. فهمیدی؟ زیا جان یک لحظه میایی جانم؟ البته جانم. حضور پس من میگویی که این زن مادری اون نیست و این زن از اینجا میرود. فهمیدی؟ زهرا نکن جانم. دخترچه نو پدرش را دید باز گوییم که مادرش نیست. از کجا برداشت میکند؟ مادرش این خیلی باشد که میگویی جانم؟ زهرا جانم من این کار رو حل میکنم. به تو قول میدیم. به تو کی میگویم؟ زهرا قول میدیم در کوتاه در این مدت. قول میلش. زیا این مسئله سمن رو حل کن. تمام قول میدیم. قول تمام. خانم زورو، برای خانم بهار و سمن جان در خانمون اتاقی آماده کردم. چه خیلی یعنی؟ رفته پدر جان مرا خواب گرفت. بیا به خونه برویم. به اتاقمون میگویه؟ یعنی؟ جنگاور تحت نظارت ما است. طرف شما می آید. کسی که بقفش رحمت بر پدرش. این بار از دست من رهایی نداری جنگاوری به شرف. تو را دستگیر خواهم کرد. این دیوانه چی کار میکند؟ اما در یک طرف بگی که کسی از تقش دیوانه هست. رنگی ورتلات گذاشته. هواپیمای حربی؟ همون ورتلات هواپیما حربی میشود. خیلی میاکو میشینا. الان خیلی صف زده نگو. نبیرم را بیارید. اگر کسی مقابلتان براید کشید. زیاد تو چی کار کرده ایستده؟ چی؟ زیاد اگر به این خونه دروی تو رو میکشم مست میکنم تو. مگر وضعیت رو نمیدونی؟ سقراط دخترم رو باز دزدیدنی است. برای محافظت دخترم باید اینجا ایستم. جانم من نمیگویم که تو با دخترت نیست، اما در یک خونه با این زن نمیستی. فهمو؟ من با آن زن مشکلی ندارم.
فقط میخواهم در نزد دخترم باشم. آن زن در درون خواب میرود، من باشم در اینجا خواب میکنم. باز با اون زن یک جور خوب رفتنی بودی ها؟ بین جانم، برای محافظت دخترت اینقدر خواطر نشف. من بایزم گپ زنون کردم، پلیس ها اومده خانه رو محافظت میکنن. بسیار خوب. نباشد من تا آمدن پلیس ها در نزد سومن می ایستم. وقتی که خوابش برد قول میردی هم نزدت می آیم. مرا گوش کن زیو، اینش از حد زیاد شد. غرورم را شکست، دخترت را قبول کردم. اگر فکر کنی که با این زن خوب رفتنت را قبول میکنم خطا میکنی، فهمیدی؟ کمی صبر کن جانم، قول میدهم که همه این وضعیت رو حل میکنم. کمی صبر کن آخر. چی خیلی صبر کنم؟ گوش کن زیو، به تو میگویم من اون زن رو بد دیدم. اون زن را از برای خدا اونقدر بد نبین. کودک رو نگاه کن. آمد. بیا. چی شد دخترم؟ رفته پدر جان، مادرم انتظار شماست. اپای زورا با شما شبی خوش. شبی خوش جانم، خوابی شیرین. خیر بیا ما به درون داریم سومن. همش رو حل میکنم. بیا داریم. درون. انا اویله سر جمع شد. خدایا من چیکار کردم؟ من خوابم یا بیدار؟ مادر دیگر طاقت کرده نمیتوانم، دلگیر شدم. 24 ساعت در برم از دور نمیشود. آخه شیرینا، این آدم حیاتی تو را چند بار از خطر نجات داد؟ بین اکنون نبیره سخرا در خانه ما میموند. یعنی خطر کلانتر شد، مجبور هستیم. این خیل باشد یگان محافظی دیگر یابید. عقلت نمیگیرد میلیس، کلت کار نمیکند. اگر دیگر محافظان قبول میکردن این آدم را نمیگرفتن. من نمیدانم مادر، مادامی که این قدر میخواهی محافظی دیگر یاب. این آدم را نمیخواهم. اوف میلیس، یگان محافظ یابم که نامی سقراط را شنیدن نترسد. ای وضعش میکنیم میلش. اوف ای وضع میکرده است. این کار نمیشود. خانم ملیس رو غیر از من هیچ کس محافظت کردن نمیتواند. بیا دخترم. زیا اگر برختی خوابی اون زن در روی من تو رو انیقه میکشم. انا اکنون تو اینجا شیرین خواب رو. میلش اگر چیزی شود من در درون میشوم. تمام. خیر شب بخیر. پدر جان شما با کجا میروید؟ من میخواهم که در بر شما و مادرم خواب کنم. خوب از رشک زیاد میمیرم. این شب اولین شب است که من در بر مادر و پدرم خواب بکنم. خوب شدی زیو، معاف شدی تو. اکنون یک مرده تپه تیار هستی. من وای دستی تو رو میشکنم. شکست به دستت میدهم. مردی، معاف شدی. شد دخترم، من اکنون من همینجا.
کی باشده؟ رفته بینم. سلام. ایستا خیر. تو چی کار کرده ایستاده ای زیا؟ باید در دیگر روی تو خوب میرفتی کو؟ ایستا خیر چی کار کرده ایستاده؟ وضعیت نیست دیدت نیست آخیر. نیست. وضعیت مثل دیدت نیست آخیر. من کودکم که فریبم میده. وضعیت رو خوب دیدم. سومن بسیار خواست. مجبور کرد که یک جای خواب رو چی کار کنم؟ من به تو نگفته بودم این زن با من هیچ پسند ناومد. با این زن چی رابطه دارد زهرا؟ باز پشتی آن زن رو میگیری تو؟ چی ها گفته ایستاده زهرا؟ هم با اون زن در یک رختی خوب میروی، هم باز پشتیش رو میگیری. همین خیل زهرا این خیل نکن، از برای خدا سومن خواست، مجبورم کرد، برای همین خواب کردیم. گناه رو بالای کودک نپردازی. اگر تو با اون کودک گویی که این زن مادری تو نیست، کودک هم میفهمد. میگویم پروا نکن. زمانه میگویی که با این زن در رخت خوب چند مرتبه خوب میروی. میخینی؟ زهرا بس هسته؟ آوازت رو گیر. من به اتاق میروم، در حال از پشت من به اتاق میویی. فهمیدی؟ فهمیدم. کودک رو خواب برات میآیم. در حال نسکو خوابش برده است. در درونم. تمام. شب بخیر. شب بخیر. بسیار خوب. پالیس ها هم آمدند. خدا را شکر. حاضر تو رو پورا میکنم زیو. همون دستکوی زن قپکت زده میشکنم زیو. کنی بیو تو رو بینم. کلید نداشتم، گفتم خلال نرسونم. چی کار میکنی؟ صبر کن، آرام باش. آرام باش. در همه جا در روی زمین خواب میکنی حاضر. مایلش در اینجا خواب میکنم. شد مایلش. چی کار میکنی؟ شد آخر، از برای خدا مردم رو بیدار نکن. صبر کن. نمیروی. وای داد نمیروم. تمام زهرا شد میگویم. تمام. تمام واهیمه نکن. شد از برای خدا برقت خواب بوده. چی یعنی نفهمیدم. رفت در زمین خواب کن. بین هم هر روز در زمین خواب میکردی. جایت هم آنجا بود. رفت. میگویی نرو اینجا، من باز میگویی رفت در زمین خواب کن. با یک خلاصه بیا تو چی ها میگویی؟ اینجا من اما در روی زمین خواب کن. استغفرالله استغفرالله. رفت. تو حالا هم همینجا هستی ها؟ چرا اینجایی؟ بس هست آخر. دلگیر شدم. رفته در پایان منتظر شو. تو وقتی که محافظت هستم خانم میلیس، بالا پایان هیچ فرقی ندارد. با راحت خواب رو. من 24 ساعت در محافظت هستم. من 24 ساعت در محافظتت هستم. از 3 طرف می درویم.
در پشت در پلیس است. به صدا و کاری تازه شود. با دقت باشید. نه، تا دخترم رو نبینم راحت خواب نمیروم. بهترش بیدار نکرده روم. خوبترش از تیریزه برایم. یگان کس میبیند. تو کی هستی؟ تو کی هستی؟ نه؟ سقراط تو را روان کرد. چند صبح پس بزبار اومدی جنگوار. این بار تا اومد دیگر خیلی می شود.
سومن دخترم سومن تو کی هستی؟ همون جنگواری که همه میگوید تو هستی ها؟ من باشم با تو احتیاجی نیست. جنگوار در چشمم ننمو. ها باز شنیدم که دویم کلتکلس رو نجات میداده ای. با نزدیک جزایش رو من میدیم. خوب میشود که اومده او رو از من نجادی. وقتی انتقامی پدرم رو گرفتن اگر تو هم از پیشم برایی تو هم ضرر میبینی. اکنون رفته گم شو که تو رو نبینم دیگر. شب بخیر بچه ها. یگان نویگری هست سقراط آمد؟ نه سردارم. رحمت خوب تمام. لوند چی گپ هستین؟ این در این وقت شب در اینجا چیکار میکنه؟ بخیر باشد انشاءالله. چه خیل هستی همکار؟ خوبم رحمت. چشمت روشن. دخترت رو نجات داده ای. خدا را شکر. رحمت. یعنی سقراط این کار را این خیل نمیگذارد. آدم هایش را فرستاده است. کی؟ کمی پیشتر. کمی پیشتر؟ ها. کمی پیشتر. شما را راست خواب میبرند مگر؟ سقراط آدمهایش را به اینجا میفرستد. شما خواب میروید. من شما را اینجا بیهوده گذاشتم مگر؟ یک تا دیگرش رو من حل کردم. تو حل کردی؟ تو کی هستی ها؟ پلیس هستی؟ یا با این خوبی فایده ای ندارد. 20 دوب زده ای سود است. акаёнал ҷанговарро надидед? ҷанговарро? ҷанговар ҳаминҷо буд. бо як одами бад меҷангид. он одам ниқоб дошт. оне ки ман ҳам задам ниқоб дошт. айнан оне ки задам ниқоб дошт. як лаҳза се то ниқобдор сардорам он ҷанговар аз дасти мо гурехта ба инҷо омадааст. эту даматагир раҳо кун. оф дод назад ба ин бача. ё худоё ҷанговар ҳам одами бад нест. аз пасаш нагард охир. ӯро раҳо кунам аз паси ту шавам. ҳаминро мехоҳӣ ту? бале омада аз паси ман шав. худоё маро раҳо кун. ман хуб ҳастам. сардора мо ҷанговарро чӣ хел дастгир мекунем? ӯ мисли соя аст. кае ки хоҳад менамояд нахоҳад наменамояд. чӣ хел наменамояд а? ӯро дастгир мекунам. чӣ хеле ки нашавад дастгираш мекунам. ниқобдор чӣ хеле ки хоҳад дар истанбул адолатро ҷорӣ карда наметавонад. ӯро ҳеҷ кас дастгир карда наметавонад.
وای این بار به جنگاور چسبید سوختیم داغن این جنگاور را از بین بردنمون لازم تا وقتی که او زنده است نبیرم را نمیبینم جناب وقتی که فدایی ها به خانه حمله کردند دختری که جنگاور نجاتش داده بود آنجا بوده است باز همون دختر هیچ انسان مکمل نیست همه یک نقطه ضعیفی دارد معلوم که ضعیفی جنگاور همون دختر است آن دختر را تعقیب کنید فرصت مناسب که شود دختر را دزدید وقتی که جنگاور برای نجات دختر آمد فدایی ها او را کشند فهمیدم جناب استاد از دور عاشقی کنی جایز باشد؟ دوست داشته باشه رفته گپ زنه جایز است آخر استاد؟ چه خیلی جایز است استاد عاشق یک دختر باشی عشقت رو با او نگفته باشی از دور با او عاشق باشی جایز است مگر؟ تو عاشق شده ای چه هجری؟ با کی عاشق شده ای؟ استاد زیباستانم ترکیه است که خانم سنم با او عاشق شدم وای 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 خدایا تو کی با او عاشق شدی ها هجری؟ یک هفته می شود استاد یکی گشتم که عاشق شدم جایز باشد استاد؟ با خدا هجری این درد را در دلت نگاه ندار از آنی که در دلت نگاه میداری با او بگو او هم درد عشق کشد نه استاد من بسری و درد شده نمیخوام هجری دختری را که دوست می‌داریم و به اون نمیگوییم جایز نیست چون که نفری که عشقش را پنهان میکند او ترسانچک است تو با کسی که عاشق باشی و پنهان نمایی دوستش نداری خوبتر از هجری خدا از شما راضی باشد من در حال به نزد خانم سنم رفته عشقم را با او باید گویم میدونستم که چنین میشود نبیره سقراط را گرفتند پس معلوم بود که سقراط رهایمان نمی کند شما پروا نکنید خانم تولین من همین جایم کاری لازمی رو کردم دیگر به این خانه نزدیک نمیشوم همیشه برای لتو کوب کنی آدم میکوبی محافظه که به نزدیکی می آید روزت را سیاه میکند وقتی که دیلم رو میشکنید با دقت باشید خانم ملیس شما هم میشکنید چون که در دل من تنها شمایید اگر اون آدم ها در رو بروی من میبر آمدن من اونها رو از سوالاتشون پشیمان میکنانیدم خیلی اگر تو آدم ها رو میدیدید ته پوشت رو جزیر میکردی اما من و آدم رو چنون زدم که وقتی گریختن روحش رو نیفت کاش جنگ های جنگاور رو میدیدید درباره جنگاور اگر گپ زنیم او رو هم گفتم که نوبت به تو هم رسد گوشی تو رو هم میکشم اما آسیا با نوبت است میگویند با اجازتتون میروم رئیس سفیر خدا دیگر پایت شکنده همینجا نهایی صبح بخیر صبح بخیر صبح بخیر جانم صبح بخیر دخترم کنی اینجا بیا اینجا بیا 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 هاپا شاهزاده ای ما بیدار شده باشد ها؟ اپا زورو جان در بری پدر و مادرم میخواهم بشینم شما اونجا میشینه دخترم ما اپای زهرویت رو ناراحت نمی کنیم اینجا می نشینیم ملش نه این خیلی نمیشود شما باید در بری پدرم شینید کنی اینجا بشین دخترم سومان جان عجب کاری کردی
عجبا محافظی نو کی باشد؟ غیر از من دیگر هیچ کس خانم ملیس را محافظت کردن حق ندارد. اوی کی هستی؟ اوی اکای کمال. بخیر؟ تو هستی آشنا؟ بخیر است اینجا هایی؟ اکا از شرکت محافظان روان کردن. یک خانم تولین بوده است. محافظ لازم گفته است. معلوم که خودت هستی. اینجا بیا مرا خوب گوش کن. بابا اکا هر چیزی که میگویم همش را بجا میوری. فهمیدی شیر بچه؟ گپ نیست. پدر جان وقتی عمکات بازی تیرزه شکنی میکردن چرا شما با اپای زورو اون وقت توی کرده؟ یا خدایا این از کجا به یاد تو آمد؟ بای دخترم زهرا چرا نشسته بود؟ البته که ما بعضا این خیل بازی های خانگی میکنیم. بسیار خوشحال کننده است. یعنی بازی میکنیم ما همین خیلی. دیگر چنین بازی به معنی نکنید مایلش. تنها با مادرم بازی کنید. فهمیدم دخترم. خانم تولین در پشت در نفر شما رو منتظر است. هر جا باشد محافظی نب آمد. بیا بخشش. محافظی نو؟ بله محافظی نو. بله بسیار خوب میشود انشاءالله. بخشش خانم تولین قبول نمیکنم. یعنی چخیل قبول نمیکنم؟ با من نگفتن که خوف سقراط است. غیر از کمال سیاه دیگر کسی نمیتواند. با او زنگ زنید. روز بخیر. روز بخیر. دیده ایستاده همین خیل نه؟ غیر از کمال سیاه هیچ کس این کارو قبول نمیکنه. مادر دلگیرم کرده است. با من میچسبد مثل دوگانی ها میگردیم. کمتری دیگر طاقت کن. اوف مادر. اوف مادر من چیکار کنم؟ پدر جان با باغچه میرویم؟ دختری من با باغچه رفتن میخواهد. البته که میرویم. بیا رفتیم. شما ناراحت نشوید خانم بهار. خسته هستید کمی استراحت کنید. ما سومن را همراه پدرش به باغچه میبریم. بله بله. نه من همراه پدر و مادرم به باغچه میروم. شما همراه انمین عمک به باغچه روید. این عمک تنها رود این خیر باشد. میکشم تو رازیو میکشم. این کارا چخیل با مرا بودید؟ دوگانه جان ایست آرام شو. مرد کودکدار خودت قبول نکرده بودی. حاضر باشد چرا دو فیغان داری؟ سنم جان من کودک را قبول کردم آن زن را نی. چی شد؟ نسبتی آن زن رشت بود استاده یا اینکه عشقی که زیاد نسبتی تو دارد باوری نداری؟ البته باوری دارم. خیر این خیل باشه چی مشکلی است؟ جانم عصبی تو خراب شده است. بیا به درون رویم کمی آرام شو. رفتیم. خسته نباشید بچه ها. یگان دیگر گونی هست؟ مشکل نه سردارم. خانه زیری نظارت ماست.
پیشتر جناب احمد با خانم بهار با سمن برآمدند. یک گروه آنها را همراهی میکند. تشکر. از جنگاورگون خبری هست؟ پروا نکنید کمیسر. دیشب او را چنان ترساندم که دیگر جسارتی به اینجا اومدن نمیکند. سلام علیکم. علیکم سلام. بخیر است. کدام شمال تو رو به اینجا آورد هجری؟ اکی کمال تاجیلا رفته اعلان کنم باید. سروسیما هستم. کمیسر زنده بود. بخیر است انشالله. این آدم چی رو اعلان میکرده باشد؟ این جنگاور را از کجا میابم؟ کی باشد او؟ کی باشد؟ شما پروا نکنید کمیسر. من به نزدیکی نیخوبش رو میکشم. با تو چیه؟ با تو چی؟ با کاری پلیس چرا دخالت میکنی؟ پلیس هستی تو مگر؟ آرام شدی همی خیلی جانم؟ آرام بودن نمیتوانم سنم. تا آن وقتی که آن زن در اطراف زیو است من آرام بودن نمیتوانم سنم. زهرا تو رو دیده به خودم میگویم که خوب شد که به هجری عاشق نشدم. اگر عاشق میشدم با چی کار میکردم؟ اگر در نزدش یگان دختر رو میدیدم باور کن سر و رویش رو میکندم. نگو. ای خیره بیا این موضوع رو پوشیم. در حقیقت تاثیر میکند. زهرا جان من چند وقت باز میخوام از تو یک چیز رو بپرسم. سنم جان چرا هجری رو به خودم عاشق کرده نتوانستم؟ خدای مهربان با من کمک کن. روز بخیر. من برای دیدن خانم سنم اومدم. مرحمت جانم. مگر من به تو بیهوده گفته بودم که هجری رو عاشق خود کرده نمیتوانی؟ هجری بچه این نیست که به یک اشوه و نوز فریفته شود. او دوست هم دارد. صدقا دوست می‌دارد. گذارید خانم سنم در دالان است. تشکری زیاد. مرحمت. با پیش هجری با پیش. خدایا یاریم کن. جانی من دیگر این فکر رو نکن. هم اون شرط بیهوده بی‌معنی بود آخر. اگر هجری رو به خود عاشق کرده میتوانستی اون بچه خوب حیف نمیشد مگر؟ ای زهرا با من چی از حیف شدنی او؟ من رو یک بار هم گشته نگاه نکرد. سنم شاید هجری فهمیده بود که تو با او بازی کرده ایستاده ای. بازی؟ نه از کجا میفهمد؟ ساده است نمیفهمد. من نمیفهمم که چرا مثل من بر این دختر رو قبول نکرد. یا خدایا حالا هم همون گپ رو میگویند. اگر هجری به تو عاشق میشد و میفهمید که تو با او بازی داری شکست نمیخورد؟ با من چیه؟ شکست میخورد و میرفت. حیف گناه هست. گناه گفتی؟ برای من گناه؟ برای من گناه باشد برای تو هم گناه. ببخش با من چی علاقه دارد؟ علاقه زیاد دارد زورو، چون که این شهر را تنها من نکردم یک جای شرط کردیم. همین خیلی یعنی این رو گفتنیم هجری با من عاشق میشد تو در محله هنگ نمیزدی؟ سنم این خیگویی به تو عاشق نشد تو هنگ زدی؟ هنگ زدن چی است؟ چقدر شرطی بی‌معنی کردیم. سال 2018 شده است ما حالا هم هنگ زدی میگویی. سنم جان بین به چشمانی من نگاه کرده راستش رو بگو. تو از راستی پروای هجری رو نداری؟ چی ها میگوی زورا؟ وای اصلا هجری پروای مرا ندارد. اگر من عاشقش میشدم فکر کردی؟ جواب عشقم رو نمیداد اون وقت احوالم چه خیل میشد به فکر تو. سنم جان لطفاً با من بازی نکن. تو اصل بر این هجری رو دوست میداری. لطفاً این رو رفته به او بگو. چرا دوست دارم هجری را زهرا؟ نفری که مرا دوست نمیدارد چرا دوست میداشتم؟ تو رو دوست میداری او هم تو رو دوست میدارن. دیگر هیچ چیز.
امر کنی سردارم. فهمیدم سردارم. اطاعت سردارم. نتا برد. کی بود سردارم؟ بوزی شاختا. شب روز زنگ میزند. جنگاور رو یافتی دیگر گم ندارد. اگر میدونستم که شما رو زنگ میزنند از گوشش گرفتن نزدتون میآوردم. چرا میاری؟ کاری دنیا رو ببینه. چی شد به این بچه؟ نمیدونم سردارم. یگون مشکلی دارد. ملیکا پرواز دارد. پدر جان تستر تلکود استاده. دخترم تستر تلا دیهم یکی میافتی و تو یگون چیز شود میترسم آخر من. بابا جان شما دلت که پدرم بترسد. درست میگوی جانی من. اکا جان یک طرفیز لطفا. شد بیتول تمام ایست آخر. خدایا مایلش. خدای تا به هر دویتان یک گپه شده. باز تستر پدر. جانو کلتکلس بانا بیرهتون در بخچه هستند اما آنها رو یک گروه پولیس ها همراهی میکنند. فهمو آنها رو تعقیب کن. نمیرم رو چرکی نباشد میگیرم. اول از جنگاور باید خلاص شویم. دختری رو که جنگاور نجات داده بود تعقیب کنید. فهمو جانو. میرم. яъне ҳамаи ин бозӣ будааст? нисбати ман ягон ҳиссияте надошта будааст. худоё чӣ қадар сода будам ман. همین بود آدمی زورت. 5 سال است که چمپیونم. دیگر این آدم ها رو بهوده به نزد من نیار. پول را به صورت حسابم بفرست. جنگاور من مغلوب نمی شود. رفته برای من بهترین جنگاور استانبول را یافته بیارید. در میدان از نام من برآمد میکند.
бобои қодир як нафар аст, аммо тавба кардааст. чӣ? тавба кардааст. зудтар гап зан. кист? камоли сиёҳ. коре кунед ки тавбаашаш канад. рафта ба ӯ чизе ки хоҳад бидеҳ. майла шакар. чӣ хел ҳастӣ ҳиҷрӣ бародарам? барои гӯш кардани амри маъруфат омадӣ. чӣ шуд? чӣ мушкиле дорӣ? ҳеҷ чиз не якай канов. ба ӯ чӣ шудааст? чун? ака ин корҳоро ман нафаҳмидам. мавзӯи дилдодагӣ аст. дар чашмонаш як ошиқи болшикастаро дидам. рав гумшав. магар ин хел мешавад? ба ҳиҷрӣ як банча духтар нишон додем. аз ягонтаи онҳо хушаш наомаде? ака и хел нагӯ. агар ҳиҷрӣ дӯст дорагон касаку ҳеҷ вақт намега ки ман дӯстш доштагим. мефаҳмӣ акаҷон? мумкин ҳиҷрӣ ягон духтара дӯст доштагия ине ки вай духтар намехоҳад қатъи ҳиҷрӣ гап занам. ин хел кор намешавад. ман он духтареро ки аз ҳиҷрӣ хушаш намеояд, гузаштаашро, ояндаашро, ҳафт пушташро дамачтем ака. таъмир мекунам яъне. ҳай хел бугӯ талхкап шудемӣ. кани пеш дароед. куҷо меравем ака? ака канон ту ҳам тавратхона бурам. ба номи худованди беандоза меҳрубон ва ниҳоят бораҳм. муҳтарам ҷамоат, имрӯз дар бораи марг бо шумо суҳбат хоҳем кард. ҳар як инсон аз ин огоҳ аст ки мурдан ҳақ аст. инсон дар рӯи замин меҳмон аст ва рӯзе ҳатман мемирад. фариштаи марг ҳазрати азроил бошад, барои гирифтани ҷони махлуқот муваззаф шудааст. марг сину сол намегӯяд. чӣ пир бошӣ, чӣ ҷавон бошӣ, моҳлатат ки расид ҳатман мемирӣ. муҳтарам ҷамоат, ҳоло як саргузаштро ба шумо нақл мекунам. саргузашти як бародари мусалмони мо аст. бародарон, шояд шунида бошед. ин саргузашти он қадар кӯҳна нест. 7-8 моҳ пеш ин воқеа ба вуқӯъ омад. оё дар бораи бародарамон Али Банат шунидаед? 29 майи соли 2018 вафот кард. тамоми сомонаҳои интернетӣ дар бораи ӯ мегуфтанд. ӯ ҳамагӣ 30 чанд сол умр дид. номаш Али Банат, истиқоматкунандаи Австралия. худованд ба ин бародарамон молу мулки зиёд дода буд ки ҳамеша истироҳат карда мегашт. ӯ яке аз инсонҳои миллионер буд. нархи мошинаш аз $400,000 зиёд буд. хулосаи гап, ин бародари мо аз ҳама чизи ин дунё таъмин буд. рӯзе бародарамон бемор мешавад. назди духтур парешонҳол меравад. духтур ӯро ташхис мекунад ва муайян мекунад ки ин бародари мо ба бемории саратон гирифтор шудааст. духтур ба бародарамон мегӯяд, ҳамагӣ 6 моҳи дигар умр мебинӣ. беморият табобатнашаванда аст. баъд аз 6 моҳ мемирӣ ва ин дунёи фониро падруд хоҳӣ гуфт. рангу рӯи бародарамон парид. боварияш намеомад. чунки ҳоло бародарамон ҷавон буд, гумон мекард ки дар 30 чанд соле ки дошт инсон намемирад. мисли баъзе ҷавонҳое ки имрӯз мегӯянд, пир ки шудам намозамро мехонам, ба пирӣ нарасӣ чӣ? ончунон ба ин итминони комил доранд онҳо гӯё марги ҷавононро намебинанд. ин бародари мо ҳам ҳамин хел гумон мекард. акнун дар байни мову шумо вуҷуд надорад. баъд аз шунидани сухани духтур бародари мо чӣ кор кард? чӣ молу мулке ки дошт ҳамаро хайр кард. дар африқо чандин мактабу беморхона сохт. ҳамаи мошинҳои қиматашро фурӯхт. чаро ҳамаи ин корро кард? ба хотири он ки духтур ӯро гуфт ки ту мемирӣ. худо раҳматаш кунад, ба сухани духтур бовар карду, аммо аз сухани худованд ғофил буду. ӯ бехабар буд ки худованд мефармояд марг ҳар лаҳза метавонад туро ғофилгир кунад. ӯ дарк намекард ки марг пириву ҷавонӣ намегӯяд. муҳтарам ҷамоат, худо ба ин бародари мо муҳлат дод то ин ки худашро ислоҳ кунад ва тавба намояд. аммо бисёри инсонҳо ба умеде ки дар пирӣ тавба мекунем ба пирӣ ҳам намерасанд. чунин инсонҳо аз оёти худованд бехабар ҳастанд.
худованд дар сураи аъроф ояти 34 мефармояд: ҳар умматеро муддати умрест, чун аҷалашон фаро расад 1 соат пешу пас нашаванд. ҳамчунин худованд дар ояти 11 сураи саҷда паёмбарро амр мекунад ки бигӯ ба бандагонам: бигӯ фариштаи марг ки муваккал бар шумост шуморо мемиронад, сипас ба сӯи парвардигоратон шумо бозгардонида мешавед. бешак рӯзи ҳисобу китоб ҳақ аст. муҳтарам ҷамоат, баъзе инсонҳо ҳамеша рӯзи қиёматро пурсон мешаванд. дониста бошед ки марг барои ҳар инсон қиёматаш аст. ҳамчунин бародарон ба сураи луқмон ояти 34 назар андозед ва худатон бубинед. ба номи худованди бахшанда ва меҳрубон. худост ки медонад ки қиёмат чӣ вақт меояд. ӯст ки борон меборонад ва аз он чи дар шикамҳои занҳои ҳомила аст огоҳ аст ва ҳеҷ инсоне намедонад ки фардо чӣ чиз ба даст хоҳад овард ва ҳеҷ инсоне намедонад ки дар кадом замин хоҳад мурд. худо донову огоҳ аст. баъзе инсонҳо ба ҳавопаймо ки нишастанд ёди марг мекунанд ва чун ба замин фуруд омаданд худоро фаромӯш мекунанд. оиди онҳо дар қуръон ояте ҳаст. сураи анкабут ояти 64 ва 65. зиндагонии ин дунё лаҳву бозӣ аст. агар бидонанд ҷаҳони охират ҷаҳони зиндагонист, чун ба киштӣ нишастанд худоро ба ихлос илтиҷову ибодат кунанд ва чун наҷоташон дод ва ба хушкӣ онҳоро баровард, ҳамон замон ширк оварданд. дар ҳавопаймо аз тарси ҷон ҳама мусалмон мешавад. мебинӣ ки чашмҳо пӯшида ҳама ёди худо дорад. чаро чунин мекунанд? чунки дар ҳавопаймо хавфи ҷон мекунанд. баъзеи дигараш ба ҳавопаймо аз тарси марг тамоман савор намешаванд. оиди чунин инсонҳо бошад, худованд дар ояти 78 сураи нисо мефармояд: ҳар ҷо ки бошед, агарчи дар ҳисорҳои сахт устувор бошед, марг шуморо ҳама ҷо дар меёбад. ва боз худованд дар ояти 19 сураи қоф мефармояд: баростӣ ки беҳушии марг фаро мерасад, ин аст он чи аз он мегурехтӣ. хазон шуд гулшани пайғамбарон аз чанги азроил, бишуд сокин хуруши ошиқон аз чанги азроил. дили сад модари айёмро доғи алам карда, тапад чун мурғи бисмил кӯдакон аз чанги азроил. ҳазорон шоҳро аз тахт рӯи тахта меорад, кафи хок гашт шоҳони ҷаҳон аз чанги азроил. инсонҳое ки дар ин дунё корҳои хайрро анҷом доданд, пас дар ояти 32 сураи наҳл бингаранд ки чӣ гуна аст оқибати маргашон ва чӣ гуна аз онҳо истиқбол мекунанд. ва инсонҳое ки дар ин дунё корҳои бадро анҷом доданд, пас дар ояти 27 ва 28 сураи муҳаммад бубинанд оқибати маргашонро ва чӣ гуна аз онҳо истиқбол мекунанд худ бубинанд дар ин оятҳо. худованд дар ояти 102 сураи нисо мефармояд: эй касоне ки имон овардаед, ончунон ки шоистаи тарс аз худост, аз ӯ битарсед ва дар ҳолати мусалмонӣ миред, корҳои нек анҷом диҳед, аз корҳои бад дур бошед ки пушаймон мешавед. худованди меҳрубон, ҷони моро он замон бигир ки аз мо розӣ бошӣ. амин. чӣ шуд ҳиҷрӣ? аз маҳалла меравам гуфта ғамгин шудӣ? ҳиҷрӣ, ба ту чӣ шуд? ба ин чӣ шуда бошад? рафторҳояшо бибина. алло, зуҳро, ин шом ба берун мебароем? бо рафиқонам хушҳолӣ мекунем, ту ҳам биё. не ҷонам, шумо рафта хурсандӣ кунед, намеоям ман. хайр, майлаш.
байдоғам. ҷаноб, духтар ҳоло бо ягон нафаре ки мо шубҳа мекунем во нахӯрдааст. тамом, имшаб духтарро аз байн баред. ҷанговар ҳатман пайдо мешавад. ҳамашро фаҳмидем.